پہلے میں اپݨی نک کوں صاف ستھرا نک ݙیساں، میں اپݨا نام ݙیساں۔ کیا میری پہچان ہے؟ میری پہچان عمر کوٹ کی نہیں۔ جیڑھا آندے او عمر کوٹ پورا لکھدے، کیا ہے کیا نہیں۔ اے سئیں ساݙے ملک خدا بخش دے۔ اے ساݙے اتنا صرف اور صرف جوانیں دے ووٹ ہن، جوانیں دے۔ سیمنی دے ووٹ اتنا ملا تے نا، ساݙے 70 ووٹ بݨدے، 70۔ 70 ووٹ دا مقصد اے ہے سئیں کہ اساں سرعام کروں۔ بس اساں نوجوان ڳالھ کرݨ دی، ہاں، واہ۔ اساں سئیں، میری 34 سال عمر تھی ڳئی ہے۔ 34 سال دے وچ میں کݙاہوں نہیں ݙٹھا کہ تساں آئے ہو ہیں وستی دے وچ ووٹ واسطے۔ لیکن اساں خود بخود ہی، شوکت مزاری صاحب ہن، ووٹ ݙیندے رہ ڳئے۔ تہاݙے والد صاحب ہن، ووٹ ݙیندے رہ ڳئے۔ تساں اقتدار وچ آئے ہو، ووٹ ݙیندے رہ ڳئے۔ لیکن جتھاں وی اساں ویندوں کہیں وستی دے وچ، اتھاں ہر جاہ تے تہاݙی تختی لڳی کھڑی ہے، تہاݙے ایہو لڳا کھڑے کہ بھئی سردار عاطف مزاری فلانی جاہ تے ڳئے، سڑک ݙے تے، ہک ہک جھڳے دے وچ سڑک ݙے تے۔ لیکن اساں کیڑھی غلطی کیتی ہے؟ اساں کیڑھا، ساݙے کردار نہیں ہے۔ ݙیکھو، سئیں، ساݙے کردار نہیں ہے۔ ساݙی ڳالھ سݨو۔ ݙیکھو، سئیں، ساݙے کردار نہیں ہے۔ نہ، ساݙے اے کردار نہیں ہے، ساݙے ݙیکھو۔ او ہے۔ تساں میں کنے آیا کسی سے بس، اوئے، توں میں اے ہا۔ ہاں۔ توں میں کنے آیا ہاں میں۔ میں کہ میکوں اے حال ݙے۔ میں کیا، تک میں کیا آکھیا ہم؟ تیں کہ میں آساں۔ توں آکھسی، میں کہ میں اپݨے گھر ونڄ تے ورک کراں۔ ہاں، صحیح ہے۔ ای ٻیٹھے۔ نہیں، نہیں، اصل تے اے نہ سے گلا۔ میکوں ݙسو کہ اگر عمر کوٹ میں ہک ݙیہاڑے we work تے نہیں آیا۔ ہک ݙیہاڑے۔ لیکن ساکوں ورک the فائدہ کیا ملیا؟ کجھ غلطیاں اپݨے۔ ساکوں اے تہاݙی غلطی ہے، اے تہاݙی اے چیز ہے۔ ایکوں ہک منٹ۔ ہک منٹ۔ ڳالھ ہے۔ ہر بندہ چاول کھاندے۔ سمجھدا پئیں؟ ہاں، اے ڳالھ ہے۔ جیڑھا تہاݙا مسئلہ تھئے، اے اقبال ٻیٹھے، دڳ میں گھندا ہم۔ بھیا کوئی نہیں تھی۔ دڳ ہی کہنا ہے، فوجی۔ مقصد کیا ہا؟ دڳ آ ڳئی بھی شروع تھیندی ہے۔ میکوں اے سمجھ نہیں آندی، کیڑھی ڳالھ تساں بھڑ پیو؟ تہاݙی تک نہ بݨدی ہے بھڑݨ دی۔ بھڑ پیو، میں ٻیٹھاں۔ میݙے ٻاہر دا کیا فائدہ تھیا؟ جیویں میں ݙو بھراواں کوں ݙو بھرا بݨا سڳاں۔ تساں بھئی میں کنے آؤ، لوگ ٹپ ݙے، پرچے، مسئلہ، ڳالھ، ہک ڳالھ، انہیں دی دڳ، انہیں دا تہاکوں ݙتی کھڑے۔ یار، کیا واسطے ٻاہوں؟ اساں، ساݙا وݙا ہے، اساݙا جو ہے نا، اساں ہی دے دم تے ٻیٹھے، ساکوں ڳالھ کرݨ ݙیو۔ اساݙا سر توں پاݨی تار ہے۔ اساں چاچی کٹ تے اندو، اتھاں اندو، ساکوں لڑائی کرݨی پئے ویندی ہے۔ تساں تو ٻاہر ہو۔ ڳالھ صحیح، اوندا حق ہے۔ ڳالھ اگر ایہو دماغ سارے چ ہووے نا، تے ایہو جھڑے نہ ہووے۔ سئیں، اساں 6 6 مہینے سیاچین کٹ تے اندو، اتھاں اندو، کݙاہوں پٹواری رفیق لڑیا کھڑے، کݙاہوں کیا لڑیا کھڑے، اساں کوں حق نہیں ہے پچھے ہی رہݨ دا؟ ڳالھ ایہو ہے بھئی، او حق دی ڳالھ کرنا۔ ساݙے تساں وݙے ہو۔ اساں تاں ہݨ ٹینشن نہیں ہوں، بے فائدہ تے کیا نہیں ہے۔ ہاں سر، اڳلی ڳالھ سݨو سر۔ ہاں۔ میں فجر دی نماز پڑھی اتھاں، نماز پڑھ تے جیویں گھر ڳیا، پچھوں ٹھک ٹھک شروع تھی ڳیا۔ چھوکرے میں کھاتے نے کافی سخت۔ میں کہیا بھئی توں کیوں بھنݨا پیا؟ کہ میں بھنݨا، میݙا حق ہے، میں بھاݨا بھنݨا پیا اپݨا۔ ٹھیک ہے، توں بھاݨا بھن، چھوکرے کوں میں ایہو کجھ آکھیا، ڳاݙیاں کڈھو ٻاہر، ݙو ڳاݙیاں میݙیاں اپݨیاں۔ ٻاہر کڈھو، اتھ بھنیندا پئے۔ توں آکھے سی میں رسا پا چھکیندا پئی۔ میں کہیا یار میݙی اوقات نہیں رسا پا چھکݨ دی۔ اگر اوقات ایہا ہووے ہا، ول میں تیݙے دیرے تے آیا سئیں۔ میں نہیں آیا بلکہ پوری برادری آئی ہوں۔ تساں کدی کم ودے آوے۔ ڳالھ ہے۔ سݨو سر، ریحان خان کوں ملیوں اساں۔ ریحان خان بھا ڄلو میں آمدا پیاں۔ ریحان خان وی کہیں نہیں آیا اساں نے۔ اوں اٹھی تے نعرہ مارے، بلکہ اساں نہ ذال چھوڑی، نہ بھیݨ چھوڑی، بے خان آکھے وانتے تک تروڑ ݙیو۔ اساں ٻئی ڳالھ نہیں کیتی۔ کوئی ڳالھ کیتی ہووے ݙسے سی۔ میݙی ہک شے ݙساں تیکوں۔ جی۔ ہک تے میݙا منشور کینی۔ جی، جی، ہاں۔ ہک میں کہندے روزی دا برا نہیں تھی۔ زندہ باد۔ ݙوجھی اے سڑک، اے رستے ہی عمر کوٹ کوں ݙے گھنو۔ اڄ عام نہیں کیا ہوندا۔ 12 12 ایکڑ زمین اسیݙے وݙے ݙتی ہے۔ اڄ تہاݙے سکول، ہسپتال، فوجی صاحب، ݙیندے مرلا کوئی۔ جیڑھے ملک نے تے ݙتے نا دکاناں، او وی بھیجو نے نو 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 کچھ آ ڳئے۔ اچھی ڳالھ ہے۔ ملک نے جیڑھے دکاناں ݙتے نے، نو نو دفعہ کچھے نے۔ جی ہاں۔ اڄ عید گاہ ہے، اڄ یونین کونسل کیا؟ تے ایکوں چودھاروں سڑکاں بݨے، ایݙوں سڑک، ایݙوں سڑک، ایݙوں سڑک۔ اݙوں بن، پکی ڳالھ کالج وغیرہ۔ اے تاں پکی ڳالھ تہاݙے خاندان صرف میں ہے تے گھر ٻاہر آ، او آ ݙتے رہندا۔ جی۔ شہر دے نال ٻیٹھے ہن۔ اڄ تک بجلی